لكن أنا لو دمين ماشي أنا كمان بيحي سيلة دين السيلة يشتغل يو قلنا دين ما هين السيلة يشتغل يو قلنا سيلة يدود على نسكول هاي دود كلية أيام سيلة أحمد سيلة يسكول هاي سو ما تقرن يو إنه تايدو شقيسي إنه تيشو شقيسو سو ما تقرن هجان ككد جنا مركا ما نال هين لكن مرك شوينا قدر دينو كده وانو الحي حتى أنا دي سيلة ندور إنه حوا ضيم سو ما تقرن على كل حال وحي سو بسوا بيا شربات هل جنكي وسقو قبطي ويلي نفكين وانك يا أوك يا جيل يا أرجع يا دولار انت هذا كين يا إثيوبيانك هذا وحي نسيان تقال الشعب ويا إنه كجت بكينينا تتيسي باش قيسي ولا جي أنا بمركي إيد أي تيسي سقيسي أنا بدا سوق علي ولا جي دبوا هر هرما إن سعيد بويان سو ما تقل وما هرما من مركا وحوي halka hadan kaftay in raaciyo dheerun iyo imood in aan iyaga maagaye isu uragta meel shira oo lan qeyr hool weyn xun maleen baar cad gurgoodi aha ina isa jaama hasan isa walaashi ay warriyo im kam xal go'aamiyi ragal hub ma loo haya xalay may waxa lagu go'aansaday oo gruubki kala yidi inaynu sideena ku wadno oo it waxay toobiyana soo kula dagaalno oo macquul ba وعربي إذا قال يستعاون يبي يقول الله ضاسية يا كودي تي عربي إذا قال إنس يستعاون ويو عنده لكن ده يستران باير سو ما أذكرن مر كهرت شيك هذا يوصل نوقد دكان أو أن كفتنا هان ده يمك يديو هو نما كفتنا يد إن أي سلا دافس يتناتان بدونين سو ما أذكر سلا عيسى ليه يفكر كا مر كهوي يد لكن مر كيد دم به إن أي سلا يو تجدو يو كلام way halis tagto iyo kaga dhamayn kaga goyn inay tagto de ila way tagaysa marka la iska hor yimaadee de ma hayn tala ma hayn taas soo maad garan waana lagu xidhxidhay siilaanayna nin samir badan oo godobada madaxnimada ilaahay ugu taageeray samir badan oo wixii gaaraba aan dan u gelin ayuu ahaa maalintii uu sidaa u soo baxay heshiiska dhigta looga maqlay Soomaaliya iyo Itoobiya maalin taas chuudiiba isna wuxuu ku dhawaaqay soo deyntii mingista la kulan Soomaad garan iyagii wixii ka xidhan siida u jahayso wadankaagi Soomaad garan iyagoo yaacay yimaadeen Soomaad garan waxaanu aanaynaa inkastaana taa dikulay aan fikirka cid ugu raacda rag aan wada qabnay waa jireen inay dib u dhacan galbeedka Hargeysa koobii suudka gaarsiiyay ay sabab u ahayd way rag rag Ibrahim Gowin iyo rag tafte ciidanka waday marka taliyana laga bedelay waqtiga in yar ka hor ay ahaay musabbihi iyo laakiin anagu mid baan ka dardaarmaya mid baan naasiro ka dardaarmaya dadku iminka marka ina daawanaya madaxda iminka talada ku haysta gacanta ku haysta haddaan soo qaado waxay u qiyaqaan inaan wax ka doonayo laakiin sida ilaahay ugu ogyahay sida ilaahay ugu ogyahay inaan waxba kaga doonin mirkiisan garaya ninka kanu su'aal isla himilkii sangareeyay maantaan anagu doonaan xisaab tabayna oo garabsanayna waxba marka aan wax ka doono wax aan xaq u leeyahay oo aan bari ahayn baan doonaya haduu i diidana sax hadii kalaan sax labadaba ku go'a Soomaalidu waxay tiraha umadudo karaan iyo waxaan daafad lahayn kama wad doonan ninaba waxaan ii karayno marka ay qaban karayno Soomaad garan marka halbeegay ama yoolka aan haysta muusow maanta waxaan kaaga baahnaa warqad waliba si asluub leh oo degan oo mas'uuliyad aan warqad ugu qorto ama aan dokumenti ugu gudbiyo Soomaad garan waan ku go'a haduu yiraahdo ku qaban kari maayo iyo haduu yiraahdo ku qabanayaa haddana waxa aan ka doonaa maaha xaashalila wax kibriyo doon doon iyo iimaan la'aan iyo waxaan jirin iyo xaashalila maaha wax runa waa xaq u leeyahay أحمد سيلاي حشين هوي أنا قصة كام ما يمشي لي هذا بس أيام كوي كاي تعرض أنا وانو مغلط لغاق أنا وانو سنري
هذانا مركي روح على يدي عيدك في توبيان كيل السعودية يا عيدنا السلامة إلا ركلا مش توجي أيام مكي عبيش تقول يدي وقف سهري ولا دي أحمد سيلان يدي كشري طب ما ولا قصر وضد حاجة نقول على الوري ولا قبطي ولا حجرة لا هالكي بركة كشري لا غيرك تدل المش شو ما تكلم marka laga soo dhamaado oo aan xarshin ee laan qabil soo digilayo marka ina miyaro galo la joogilisa marka wixii ka dambeeyay dhirba joogilisa wallahi haddada anigu inaanan oran karo taa anigu dadka fitnada ka shaqeeyay anigu wanaaga ka shaqeeya way dilayeen way qabanayeen meeshii ka inqilaabayeen soomaad garan kaga goyn bay ahayd soomaad garan wax alla waxay ahayd ma garan karo soomaad garan لكن نمانون كم عارض نماذج يدي سبملة وموجية ودخل دنلا يرى مرتاي أي نقطة لكن أنا جو بدر هانا قامة وحبي أن إن ده اللي يجو جوبين جابس مع قام بودي تكون تابع شيء جي مركي هرا أنا جو سيلان يولي وهاي نجدو وكرهسن أي واحد شريته بناي مشاهده نجدتي كبير somewhere tolo meshi aan maybe kaba qor aan meel yar oo miyuu kaba qor iyo majbaahade meel halkaas aan shir lagu qabsaday ciidamada galbeedka runtii u badnaa halka oo khaas aha waxaan noo yimi in madiyo la filqsan ragii aan saaxiibka ahayn eeg markii hore niman gudoomiyahooda ku mucaarad wax ka diidan iyo hagistiisa iyo fikirkiisa ayaan ahayn laakiin in madiyo sigaar oo عنفي له قبيل له أنا تفهم إنه حسيته وأضيع بمقعي كشيء جيو إن سكوينه إيو وأنا واحد ضد كم مدني ما ضر له مية وقت طب أنا لو عشان أنا يا محمد قرلا إيو إنك ها إما كم حبوس كي فيصل عبد البوطان هالكا إما ك لاس عنو تكشيره إن إيو حد أنا كنا وار هذا تي فكر بيو يو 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 دي موقف يو وحنا نسلا أجنبي بينه أي إنه دي دني وحنا وين ده أقرأينه أحمد سلاي إنه تشير بين كأنه إنه يهوي إنه هاجي يو وين أقرأينه وام حي وحنا لطيف عادي طب إدنا ما أنت إذا بوا حد عادي قعبان بين الله صلاة تكمل صفي يفس أفر إيه أفر بان وكل بحنا أنا ينن أو دق دق لورا تشير أنا صاحبه هاي أو المابتي هاي مسبان يسكال دعنا سانو يسد ليني soomaad garan oo mid waliba xoog yahay oo mid waliba aanu dhaawac wali weyni gaarin oo masaliskiis iyo xoogis iyo isku dhan yahay wallahi waxa nalagu soo kala kixiyay iyadoo mid walba dhiigada ayu sidaanu galool isula jiireyni dad labadna markaas baanu dib u shirnay haddana sidayadii baan ku noqon soomaad garan inaan wax laga daayo dad waxaanu isa soo taagnay markaad eedaday soo qaado wax siilay hooyadii يا أوجي يا أوجي سويني دي مركز قشو ما بدأ محك قلي دي إلا حتى إلا حتى ووحى معارض يا محافظ ليش لقب سنة لاي سيدا موقف لوجو ذي ليه هبل اللي يشوفه جاي على ولا لقيلا يا أن ضد يوم قعيدو ده لك على قرية مركزو إسقبان وعيسى ها باش إسقبان وعيسى أن تانا كله إنت سام حقا قال كجا ها هسه هاتي مرنبا متشرين متشرين مرنبا هذا وحسن مكو كلا دقاب سو هالجن كفريسنا يو بانشارين هي بيعن خاين كمان والله بحالك أحس يا كسوة جلقيبة تصحنا ها سركيشي مغني سيا قبلة دوشي كده كل سركيشي ها سرك ليدوك سو إذا كده حمي إذا هاي سركيشي نو ويني ده معارض كهذا مسياسة هم نقطه أما سركال هم نقطه كمان درسكي نيجا كبيرها رجل دي دناي لها سيدي السر وحوالا وخلاله صليك حبيه يا كم ذا إنك عارف ما إبراهيم دقويني محمد كاي الحمي عبد الرحمن وعلي فارح إن محوها إن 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 واحد كدر واحد كدر تا ده فك بض بيا هاي إن كم بض سوى ضغط بمن كره ده يقولي شال جديد إن عيسى راكتي شافي لا حد يسأله الله يعين أول ولا لا عدد ولا حس وحترك اسم تي هاي
انت اوه اكتبت دون بيهاي اوه اكتب سنة ميلها اوه ادقلا ايهو فكر كات اك على استوحى اللبحي ولبي انهل قاعد افتيميو روش وعلى على كيساعس انت كسو سدح من دبو اساسي لي ماذا يا عدان يا سمو هاي يا يا خلت وبلوك يا عدان يا حسان ها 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 ماذا كبتشن ها وبلوك يا عدان يا حسان كوريا وعسان تشينا وعسان صح وده بدا برقا نحضر لهين قبي قوضوا وعاس كل بدوا انت عسي كتبين معنى هذو بيها هاي وكوكو عما استدوني كودي إمكا انت عم كوت الماري ينك رابضا ما حاشري موسى بكتشري ها بكتشري موسى بيه سوات كرام وحا كروتشري نمن مرنا دحقا مرنا عنا كان رحسن غالبا سوات كرام وفق فوحي إبراهيم كودبور إيا وحي كو تحالوغة أوردن حدري دود نغطاء هذا السلبان الله الحرسة آير قبتة وحقا يكا إبراهيم كودبور قوتالي أحمد شامع سبان أحمد ويس سعدي قعمر ديري وحوط نمي وحقا يكا يا خلق توب هو فوحلا يلا ورشلو انتاك بضانو آهدو بضانو كوسار كتري كوسار ويا كوسار يومي نك الله يرحمه آدم شيخ محمد آدم شينه يا عبد القادر كوسر عبدي هرت عبد القادر كوسر أباه على مستوى آدم سي نك هايبة ورجع وحده العادية إيه قبول شيء وسياسي يسر كلك يسوي كذا أيوه آدم شو ما أذكره أيوه لكن إذا كلية ولف الجري كلية سول ولف الجري يا سلاكي صحيح ما شاء الله سودو هذا لجانقات شركة التلسوم محمل وحي الكود دياريسي أديق إنترنت كأي فايبر أوبتيكا كاسو حواريه سوكالا قوالا هين وغوشي وإشا بليك تيدا انتو سوقود لنايو هذا البقم هاقر اللي إيكو استعمال سوشيال ميديا كونا داوو وراركا عيارها إيو أونلين جيميسكا هادبا محمل سوقشو قرقاقا حفيسكاقا إيو قوبتا هذا الشقو فضلا نقال سوحيدي نمبركا قابن 121